أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. اے پاک پروردگار جتنا بھی کلام پڑھا گیا خالص آپ کی رضا کے لیے قبول فرما لے. یہ تحفہ حضور صلی اللہ تعالی وسلم کو عطا فرما. تمام انبیاء و مرسلین کو عطا فرما. اہل بیت اطہار ازواج مطہرہ صحابہ کرام رضوان اللہ تعالی اجمعین کو عطا فرما. تمام اولیاء کاملین خاندان کاتب مشائخ الزام کو عطا فرما. اللہ ہم جتنے حاضرین ہیں سب کے والدین بہن بھائی وقارب دوست احباب تمام اہل ایمان مسلمان مرد و خواتین جن و انس کو اس کا اجر و ثواب عطا فرما. اللہ ہمارے گناہ معاف کر دے. ہمارے ماں باپ کے گناہ معاف فرما. پوری امت مسلمہ کے گناہ معاف فرما. اے پاک پروردگار ہمارے اس عمل کو کلام پڑھنے کو کھانا بنانے کو قبول فرما. اللہ اس کھانے میں خیر و برکت عطا فرما. اللہ تو ہی عزت دینے والا ہے وسعت دینے والا ہے برکت دینے والا ہے. اللہ رحمتوں کے امیدوار ہیں فضل و کرم کے امیدوار ہیں. اے اللہ ہمارے گناہوں کو نہ دیکھنا اپنی رحمت کی طرف. یا اللہ اللہ اپنے فضل و کرم سے اپنے اسماء الحسنہ کے صدقہ سے نواز دے. اے اللہ سب حاضرین کی میری حاجات کو پورا فرما. غموں سے نجات عطا فرما. اپنے خزانوں سے روزی عطا فرما. پوری امت مسلمہ کی خیر فرما. اے اللہ وبائی امراض سے ہمارے وطن عزیز کو دیگر ممالک میں محفوظ فرما. یہود و نصارہ کے فتنوں سے محفوظ فرما.
قادیانیوں کی فتنوں سے محفوظ فرما، مسلمانوں کی مدد فرما، اے اللہ مسلمانوں کی مدد فرما، اے اللہ پرچم اسلام کو بلندی عطا فرما، اے اللہ نظام مصطفیٰ کو قائم فرما، پوری دنیا میں قرآن و سنت کا نظام رائج ہو جائے۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ۔